في الاول عندي حاجه كنت في قلبي بغيت نقولها كاع الفنانين لي زارتيست اللي غنوا كنسى كرجال كبار كصغار اللي نجم يتهلا في المساكين اللي يتهلا في المساكين. تموت عليهم سويتو ديال لا تهلا فيهم بصح اللي فيهم بصح بصح ربي راه شنت. تبكي ولا ما تبكيش خدعتيني انا وطفرت لي كانوا ما نوليش ما تقوليش طفرت لي كانوا ما نوليش ما تقوليش عمري تقدرت. شوف حسن شو ما يعرف ما كاش واحد اخر اللي يقول لك انا غادي قادر ندير كيفاه. انا نفسي كون فنانه ما كاش ارتيست دار كيفاه. Ça n'a rien à voir, gars. C'est une très grande différence entre Hasni ou les chanteurs à drogue, gars. كل شونتير وعنده لو ستيل تاعه. مي حسني بزاف. مي قتل لا واحد من الشرق لا من الغرب لا من الوسط لا من الاوروب لا والو. هاكا نبغي. واو. اش نبغي؟ هاكا نبغي. Il symbolise la nouvelle génération. C'est une grande perte, non seulement pour Rome, mais pour l'Algérie. حسني فنان معروف. اغانيه حساسه بالاغاني تاعو عاطفيه وحساسه بزاف الاغاني تاعو. انا اغنيه كاع يعجبني كاع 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 نبغي فيه كلش هو ذاته نبغي. بلاص كاع عندي لو كاسيت تاعو وانا شوف بها داير لا كوليكسيون تاع لو كاسيت تاعو باسكو يا با ميو. قال لي شونسون تاع حسني زعما هو مقيد تاعه وغنى غنى غنى على زعما هو شرع عايش الشباب. وقتي كيف انترفيو سير شاب حسني تعرفي؟ لا عادي شاب حسني هذا انا عارف فوالا عادي بيان سور كون كون شاب حسني. دي فرانس بيان سور كي مي كوني با Pourquoi on aime? Parce que c'est le meilleur chanteur. Parce qu'il chante des chansons véridiques et sentimentales. Donc honnêtement, on est tous touchés, voilà pourquoi. Quoi. Parce qu'on est tous sentimentales. Ah, bien sûr, bien sûr. Il nous rappelle beaucoup Oran surtout. Hein. Oran, le front de mer, la plage. وانت شكيتي سمعتي الهضرة وتقلقتي كما نقولوا ملي راح حسني انا بعد واحد من الناس يعني ما وليش اسمع غنى هذا انا باليش بلي وهدر على الهبدة هدر على سيبا دابا بوكو تشوز زعما كي سانتيغيس لا جنس وي لا جنس كي مازال كاين ايستوار مازال ترو تار مازال نبغيك ابد الناس مو سيتي مون بريفيري الوغ يا ريان ا دير سي الميور سا سيرا توجور لو ميور كوا سي سي شانسون تعرفيهم وي با مال مي جي با شانتي نو كيسكو كو كونيسي توتا بوكو وي بوكو با سان لوي سان سي با بيان كوا Il nous manque beaucoup. Chenon des ménébriques, romain, j'ai pas de chance. Coutberry, Amrine Dick, et on chargeait que la souffrance. Là, il y a un peu de temps. Je me cache kiffa. On me couche kiffa, gars. T'as de l'air. Anne Liana, au fond de mon cœur. Bouya, moi, Kulchi, gars. Wallah, là, il y a une kiel avec mon galbi. هذا يفول سوليني ستانغال ناسيوناليست هاك شو مورا راحوا ايميغري ومتحوكوا شو هو الى من البلاد هاك شو البلاد سي البلاد avec des mots qui viennent du cœur et qu'est-ce que vous voulez que je vous dise c'est très difficile de parler devant le portrait de Hasni il n'a pas fui son pays. Il est resté dans son pays, il a donné sa vie pour la culture et pour son pays, ça veut dire qu'il ne mourra jamais.
حسني شقرون ولد في أول فبراير من عام 68 900 ألف بحي قنبيطة.